احتجاج کننگ زمیندار نا پوس کنو قصہ کہانی زف زمیندار حراز دیان کم بنا زیا ٹرانسفارمز جک کرے نے زمینداری شروع کرے نے ہموز دیان ہر ارٹمی کو دے دا جاغانا زمیندار کے اسی گندو دے اس زیادتیا دے اس ظلمنا دے اس جوڑ مرے سا کرے بس سنے دا کس آئین اونا صفق انتے کی نن نظر بٹنا تینا زمیندار نا کنڈا ہمو زمیندار اراکی زمینداری یہ شروع کرے کہ یہ ہلال نا روزی اس کمائف عزت نا روزگار اس کے چار پین بندگے کرے عزت نا کرے روزگار تیف بزغر نا شکلٹی پین کس نا شکلٹی بیزار پین کس سے عزت نا روزی تننگ نا بیزارے کرے پین کسے روزگار تننگ نا ننا ہمو زمیندارا تینٹ پوزیشن تا ہندو جوڑ مسنے کہ تینٹ ارا ٹیم نا ارکی کرے پریشان نگران وزیراعظم نا تعلق بلوچستان آنٹی نن اسد درخواست اس کرو کہ نی اسے غیر جانبدار ہو اسے تاکید کاتی ہو کمیٹی اس تشکیلے ہمو بندر کی ہراڑے دینی گدرانوس کہ نی ہنک زمیندار کن اونا لینے جوڑ کر اوڑان بلر اونا کار انتکر ارا ننا نوکر مسنے بسنے اونا حال ارک کہ او ارارے تو سنے زمیندار نا حال ارک کہ او ہمار جوڑ مسنے نی مچی نظر بیٹ ہمو منڈی نا تیٹی کہ پورا زمیندار پورا سالے محنت مزدوری کے خید گاڑی صرف جنتا نا ننا عزت دارنگا نیاری بھی نن تو کارم کے رہ ننا معصومینگا چناک کہ ارانا دوٹی کلم کتاب مروئیے او بھی کرے ٹماٹرے مشتے او بھی کرے پیماز کچک رزلت اند مرے خواجہ ہمو منڈی نا تیٹی ارا بندہ کہ اینوان منسال مس کہ او گلہ پی کرے کہ گونی بڑھ کرے کہ اینو کرے او ہنناخس کمیشن علنگٹیو کہ او گلہ پ کرو کا کراچی ٹی ایلو جاغا تیٹی محلاتا مالک کرے جوڑ مسنو ہندون کرے ہندہ علاقہ نا تیٹی نیگ نظر بٹس باز افسوس اڈی پاوا ہمو کرے کہ اٹھارہ اٹھارہ بیس بیس گرے نا افسر یار ظلم نا انتہائی کہ ارا ہزار نا ٹیکٹر نا گھنٹ گاتی بھی دوسی کننگ نالت ہمو نا ہمو افیسر یا لانت ہمو را ہمو بنا کہ یار دا مونگا ڈری آتا دا مظلوم گا مخلوق نا ہرا کی تینا ارا ٹیم نا ارا کے پریشانو نی داف دکھے رہے دوسی کیسے لانت نیا لانت نا نسلا ہمو بندہ ہنہ شہر نا تیٹی جوری آبا کے او بھی اسٹ پائے بھائی گاڑی والے کی دوزی کے و ایلو پائے افسر کی دوزی کے و مسلمی کو پائے دچا دے کی دوزی کے و ارے نے خدا خلے نی کمپنیاں نہ لے سا اسٹ نہ مسٹا نہ نیا بہا کے سا نا پھٹ دیس کا کرے پور مفق نی دا انتے نہ دولو سن کے سا بیجوالا نا بھی ہنہ حالت تے یار وزیر اعظم صاحب خواست کے نا کہ نی
دانانا پھٹی پاشنگا مخلوق ارک دافتا زیا پھٹی آتا ہننا خستا پرے کہ داسا پینجا گا فٹ کہ مزید تھپ کا ننگنا داسا صرف اسے کسرز بچانے اگر نانا مخلوق تو ظلم کا ننگا تو نن صرف ہننا مرو کہ دا عزت دارنگا ارا روزگارے کا ننگا تیون نن ہننا دے اللون گڑا شاید ننتے نا ہمو اولاداتی توننگ کا ننگا پن کہ ارا لنگڑ مصر گڑا پین کنڈا سیا قدم سفید گڑا او دینا روکن کا ننگا پن گڑا دا عملاتان ہننا مرو کہ دا سوسائٹی تھی گندہ ہو کرے بندہ کرے پیدا مرو گندہ انگائے پھگا لوفر جوڑ مرور اوڑا نن بھی ہو دو کنٹرول کنی کپن انتے کی ورنہ یا نلیس پیریس کا 25 سال نہ ہے 30 سال نہ ہے دا پیوں پوٹی آک ورنہ تی توڑے پا ہچ کپا بو تیتنی زمینداری کپا بو زمیندار انحال دا دے عرصس کرے لٹ دوٹی تو یہ خواست کے با وزیر آزمان آرمی چیفان کہ خدا را ننا مخلوق تو ہمو ظلم کرے نو کم از کم او میلا تمار جوڑ مس سنو ننے جوم پڑی والا تے کم از کم جوم پڑی تھی رہیں گے گی اللے بو اور ایرہ تمی کو کنان نمیان خواست کے با کیا اینو او وقت ختم مس کہ ہیت کہ بایدہ نا آلٹی ٹرال آپریشن کریں گے تیو دا کرے نا لنا گریشن آفیڈلٹی آپریشن منیں گے تیو دا سا او دے نانے داسا اسی جاک مننگ نا دے بس سنی اسیت مرون بڑا شاید کی کسنا نا کنڈا چکھل اسیت مروفن بڑا ٹرانسفار میں دننگ زمیندار نا انو سمجھ کے کھینگ نا مترابی فی بڑا ورون کہ اینو باجو یا ٹرانسفار مت ہے فی ایلو دے باجوڑیا نا فیرت مسلمی کو زیدیا نہ فورت چارمی کو دے وہرا نہ فورت لیکن ہفنگ ارا کا شروع مس وڑا اسٹ کے معروف اگر نن باغبان والا پارین کی با وہر نہ تے پھینو چاپ خلقن تو گڑا اینو دے کہ او ان کی نن بھی تیار مرے تو اگر ننم اسٹ مرو اسی جاگا مرون اور ہرا وردہ نن بروکن دونیت گڑا خواجہ دا تیار کا بوتی نی ہر کس اراتی ہے اونا بھی ٹرانسفار میں در اینو درورت ہرا داری تو سنن دافتی بھی درورت زمیندار آکنا عذاب اورن برو بابا دے راجی ماما صدیق پیون پھٹیا بس سنے او انو عبدالوحاب اللو انو محمد آزم اللو انو ارے بابا دونیا نہیں تک گدرے گانو خواجہ دا سا کرے اسی لین میں نز برو او تو پین چھاپ ٹھوپی ہو پیر برو ٹھوپی آتے بڑا کرے آجی محمد صدیق عید محمد عبدالوحاب خالی تونن کرو فست بڑا نمیہ کرے کل لے اینو ضرورت دا دے اگر ویرنا تیٹی ٹرانسفارم سے آکس دو خلو زیری نا مخلوق بشمرو باغبانا بشمرو زیدینا بشمرو نالنا بشمرو کرے اوستا زیا اگر تو گیتے نا حرام کرو رے تو گڑا کرے کس سے جرت مرو کی کس سے نہ کرے ٹرانسفارم میں کس دے اگر تو گیتے نا حرام کرنی کتمن خواجہ گڑا تیار کہتے نے او ٹرانسفارم درنگ نہ گڑا فیصلہ کرے کرے نا او خواجہ حکوار کہ نن پانا ننا کرے نیم اگان زیادہ ٹرانسفارما کرے بغیر بلان تو او غیر قانونی پارتا نن بغیر بلانا پانتا نن ہمو کلنا بل کرے ہر تو اٹھی کرے تیرے سا بستنن نن خواجہ داخس کرے ان پڑفن داخس انچان نی کرے اورا والا نا دوزیے بھی زمیندار خلقن اس فیکٹری نا دوزیے بھی زمیندار خلقن اس پین دوزی دیتے نا کل لے کرے زمیندار نا کرے کاتما ہمو زمیندار اکنم کرے تو لو کرے اینو کرے حرس سنان نما بلا کرے تو کرے کروڑا تجی سر مسنو متن
تو کل دوزی تھی کرے زمیندار نہ کاٹما کرے خالصہ بسنس تو خواجہ ضرورت دادے کہ ننی کرے اسٹ مرین متحد مرین اسٹ مرون کس سے جورت مروف اسٹ مروفن تو گڑا او تو فیصلہ کرے نی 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 کرے مالف کرے دریر کمیشن اصل پورا یا نا پنچ پنجا تو تو ٹیل پور آئینو تو کرے نی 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 کس فنگ نا فیصلہ کرے نو ٹراس فارمے دریر تو سمجھ کر ننا نما کرے نسل بیر سمجھ کر ختم مسلم مرک تو دا کی ننی نمی اسٹ مرین ضرورت ہے اسٹ مرون انشاءاللہ کامیاب مرون بکا